سکنے ہو۔ بقایا کنکاں۔ جی طوفانی بارش لگی ہوئی ہے آزاد کشمیر، اتنی تیز۔ السلام علیکم ماڑے بھینو تے ماڑے بھرا، امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، جتھے وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ لاکھوں کروڑوں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وسلم پر اور انہاں نی آل پر۔ سب تو پہلے سارے بھیناں بھراواں نا بہت بہت شکریہ، سو قیمتی ٹائم کڈی ساڑی ویڈیو تکنے ہو۔ اج اساں ویو کراساں آزاد کشمیر ڈڈیال خادم آباد بارش لگی ہوئی ہے اور طوفانی بارش، اس نا ویو کراساں۔ تساں اجے تک ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کرشو تاکہ اچھنے آلے ولاگ مس نہ کری سکو، اور ویڈیو اینڈ تک لازمی تکنی ہے۔ تو ہن تساں کی ویو کرانے آں بھیناں بھراواں کی، لیٹس گو۔ بارش نا موڈ بنتا ہوا، اج رمضان نا مہینہ آ، تکی سکنے ہو بارش نا موڈ بنتا ہوا آزاد کشمیر ڈڈیال خادم آباد۔ تے بس بارش ہونے آلی ہے، موسم بڑا ہی پیارا آ، تے رمضان نا مہینہ آ۔ اے تکی سکنے ہو ڈڈیال، بڑا پیارا ویو آئی رہیا۔ کالی نیری چھائی گئی جی، تکی سکنے ہو موسم بہت ہی خراب ہوئی گیا۔ اے ڈڈیال بہت زیادہ موسم خراب ہونا پیا تے تیز بارش ایسی، طوفانی بارش۔ تے موسم چیک کری سکنے ہو، طوفانی بارش ایسی ہے جی۔ تکی سکنے جی بارش نا موڈ بنتا وا ڈڈیال وچ، تے کنیاں نکیاں نکیاں لگی پیاں، لوک افراتفری، کچھ نسنے گھرے در موٹر سائیکلاں تے، بڑا رش ہے جی ڈڈیال۔ جی بارش شروع ہوئی گئی ہے ڈڈیال، طوفانی بارش۔ تے اج تساں ڈڈیال نا ویو تکی سکنے ہو جی، رمضان نا مہینہ آ تے طوفانی بارش ڈڈیال شہر وچ۔ بہت رش ہے جی ڈڈیال، رمضان نا مہینہ تے اگے عید آئی رہی ہے، عیدی مارے تے اج تکی سکنے ہو۔ تکی سکنے جی بارش شروع ہوئی گئی ہے، نکے نکے کنیاں لگی پیاں ڈڈیال شہر وچ، بہت رش ہے، چیک کری سکنے ہو، عوام نسو نس ہی لگی پئی ہے۔ ویدر چیک کری سکنے ہو۔ ڈڈیال شہر وچ اج روزہ ٹھڈا ہونا پیا، چیک کری سکنے ہو، پار وی دکاناں تک چیک کری سکنے ہو۔ تکی سکنے ہو جی ڈڈیال بارش لگی پئی ہے، موسم خراب ہوئی گیا۔ تے تکی سکنے اپر ویدر چیک کری سکنے ہو۔ اے گڈیاں نا ٹاپ چیک کری سکنے ہو۔ بارش لگی پئی ہے تیز۔ تکی سکنے ہو۔ سکنے ہو، کالی نیری چھائی ہوئی ہے، بہت تیز بارش ڈڈیال شہر وچ۔ جی طوفانی بارش لگی ہوئی ہے آزاد کشمیر، اتنی تیز بارش لگی ہوئی ہے، اتنی تیز بارش لگی ہوئی ہے جی، تکی سکنے ہو۔ بہت تیز بارش لگی ہوئی ہے۔ بڑی تیز، چھتری نہیں قابو ہونی بھی ہے، اتنی تیز بارش لگی ہے۔ تکو۔ آج آزاد کشمیر اتنی تیز طوفانی بارش ہے۔ یہ کوٹھی چیک کری سکنے جی، ملک اشرف، یہ انہاں نی کوٹھی ہے، پیراں نی بل انہاں لال ہوئی ہے۔ تکی سکنے جی، بہت طوفانی بارش ہوئی ہے آزاد کشمیر۔ تکی سکنے روڈاں حالات، اور کوٹھی بھی چیک کری سکنے۔ بہت تیز بارش ہوئی ہے جی آج۔ پکایا کنکاں چیک کری سکنے ہو، کنکاں وی پکنیاں وا۔ اے کوٹھی چیک کری سکنے ہو۔ اگر بارشاں ختم ہوئی گئیاں تے فر اے کنکاں تیار ہوئی جاس۔ تے کہہ یو کے نی کوٹھیاں تکی سکنے آں۔ دیکھو، اے ٹریکٹر جائی رہیا جی، تکی سکنے ہو۔ تے اے کنکاں تکی سکنے ہو۔ بڑا پیارا ویو آئی رہیا جی، چیک کری سکنے ہو پیراں نی دربار نا۔ تے موسم چیک کری سکنے ہو۔ بارش ہوئی ہے چنگی جی اتھے تیز، ہن دھپ نکلتی ہے، اے چیک کری سکنے ہو۔ تھوڑی دیر پہلے اتھے بارش لگی ہوئی سی چنگی، کنکاں تکی سکنے ہو۔ چیک کری سکنے ہو، ملک محبوب نا مکان ہے۔ اج نا ولاگ اساں اتھے اینڈ کرنے جی۔ امید کرنے اج نا ولاگ بھیناں بھراں کی پسند آئی سی۔ انشاءاللہ اک نیا ولاگ کینی نئی جگہ نی حاضر ہوساں۔ تو ہن اپنے بھراؤ کی دیو اجازت۔ اوکے، خدا حافظ۔